Bonjour, bienvenue dans une autre leçon de grammaire. La leçon d'aujourd'hui est intitulée la phrase interrogative. إذن مرحبا بكم أعزائي، يتجدد لقاؤنا مع درس آخر من دروس لا grammaire. درس اليوم بعنوان la phrase interrogative أي الجملة الاستفهامية. إذن سنتعرف على هذه الجملة الاستفهامية من خلال هذه الأمثلة. Ton ami est malade? Est-ce que tu as rangé ta chambre? Avez-vous terminé votre travail? Je peux prendre ton stylo? سأعيد قراءة هذه الجمل. Ton ami est malade? أصديقك مريض؟ Est-ce que tu as rangé ta chambre? هل رتبت غرفتك؟ أو هل رتبت غرفتك؟ Avez-vous terminé votre travail? هل أنهيتم عملكم؟ Je peux prendre ton stylo? هل أستطيع أن آخذ قلمك؟ Alors regardez bien les phrases. Ils se terminent tous par un point d'interrogation. Ce sont tous des questions. On les appelle des phrases interrogatives. إذن كما نلاحظ كل هذه الجمل تنتهي بعلامة استفهام. كلها عبارة عن أسئلة أو تساؤلات. إذن فهي جمل استفهامية. الجملة الأولى Ton ami est malade؟ هنا قمنا فقط بتغيير النبرة الصوتية. تغيير النبرة الصوتية لبيان أن هناك سؤال. الجملة الثانية Est-ce que tu as rangé ta chambre؟ إذن من خلال العبارة Est-ce que يتضح أن هذا سؤال. Est-ce que بمعنى هل. Est-ce que tu as rangé ta chambre? La troisième phrase Avez-vous terminé votre travail؟ إذن هنا قمنا بتغيير مكان الفعل والفاعل. إذن هنا تم تسبيق الفعل ثم الفاعل. Avez-vous إذن أصلها Vous avez terminé votre travail. ولطرح السؤال سبقنا avez ثم أتبعناه vous. Avez-vous terminé votre travail؟ الجملة الأخيرة يتضح السؤال من خلال فقط النبرة الصوتية. Je peux prendre ton stylo؟ إذن هنا يتضح أنها جملة استفهامية. إذن ce que je dois retenir أو ما يجب أن أعرفه هو أن la phrase interrogative sert à poser une question. الجملة الاستفهامية تصلح لطرح السؤال أو التساؤل. Elle se termine par un point d'interrogation. إذن الجملة الاستفهامية لا بد أن تنتهي بعلامة استفهام. إذن الجملة التي لا تنتهي بعلامة استفهام فهي ليست جملة استفهامية. On peut poser la question de trois façons différentes. نستطيع أن نطرح السؤال بثلاث طرق مختلفة. الطريقة الأولى en changeant l'intonation d'une phrase déclarative. إذن بتغيير النبرة الصوتية في الجملة الإخبارية. C'est-à-dire on prend la phrase déclarative, on change l'intonation et on met un point d'interrogation à la fin. إذن الجملة الإخبارية نقوم فقط بتغيير النبرة الصوتية وإضافة علامة استفهام في آخر الجملة كي تصبح جملة استفهامية.
الطريقة الثانية en ajoutant est-ce que au début de la phrase. يعني الطريقة الثانية بإضافة est-ce que في بداية الجملة وعلامة استفهام بطبيعة الحال في آخر الجملة. الطريقة الثالثة avec l'inversion du sujet. هنا l'inversion du sujet يعني تغيير مكان الفعل والفاعل في الجملة، تسبيق الفعل ثم يتبعه الفاعل، وهذا ما سنرى في بعض الأمثلة. لاحظوا الجملة Tu vas à l'école. تذهب إلى المدرسة أو أنت تذهب إلى المدرسة. Ça c'est une phrase déclarative. إذن هذه جملة إخبارية. إذن سنقوم بتحويلها إلى phrase interrogative أي جملة استفهامية بالطرق الثلاثة التي سبق وتحدثنا عنها. الطريقة الأولى سنحتفظ بالجملة كما هي ونستبدل تلك النقطة بعلامة استفهام. Alors ce sera Tu vas à l'école. إذا لاحظوا بعد إضافة علامة استفهام تغيرت النبرة الصوتية في الجملة. Tu vas à l'école. إذا هنا أتساءل هل تذهب إلى المدرسة؟ الطريقة الثانية بإضافة est-ce que في بداية الجملة. Est-ce que tu vas à l'école؟ هل تذهب إلى المدرسة؟ هنا est-ce que تفيد التساؤل هل تذهب إلى المدرسة؟ الطريقة الثالثة l'inversion du sujet. Vas-tu à l'école؟ إذن هنا قمنا بتغيير مكان الفعل والفاعل. لاحظوا الجملة الأولى c'est-à-dire la phrase déclarative tu vas أصبح مكان tu. إذن va رجعناه إلى مكان tu سيصبح مكان va. إذن هنا عوض أن أقول tu vas أقول vas-tu. Va le verbe, tu le sujet. Vas-tu à l'école؟ إذن هنا طرحنا السؤال بطريقة l'inversion du sujet. Va si le verbe, tu si le sujet de la phrase. On va faire un petit exercice. Pose la question de 3 façons différentes. إذن هنا سنطرح السؤال ب3 طرق مختلفة انطلاقا من هذه الجملة الإخبارية. Alors ici nous avons une phrase déclarative. Tu viendras demain au club. Tu viendras demain au club. ستأتي غدا إلى النادي. Ça c'est une phrase déclarative. On va la transformer en phrase interrogative de 3 façons. La première façon, comme on a déjà dit, on va justement ajouter un point d'interrogation à la fin et on va changer l'intonation. Donc سنضيف علامة استفهام في الأخير ونغير النبرة الصوتية كي تصبح الجملة Tu viendras demain au club. Tu viendras demain au club. هل ستأتي غدا إلى النادي؟ Ça c'est une phrase interrogative. La deuxième façon, on va ajouter est-ce que au début de la phrase. La phrase sera alors Est-ce que tu viendras demain au club? Est-ce que tu viendras demain au club? إذن هنا نفس السؤال طرحناه بصيغة مختلفة. On a posé la même question d'une autre façon. الطريقة الثالثة l'inversion du sujet. إذن كي نقوم بهذه الطريقة يجب أن نتعرف أين هو le sujet وأين هو le verbe.
إذن في الجملة هنا le sujet هو tu, le verbe viendra. إذن سيصبح العكس، تصبح viendras-tu demain au club. إذن هنا سبقنا viendra أتبعناه tu. viendras-tu au club. إذن مثال آخر vous écoutez votre professeur. تنصتون لأستاذكم أو تستمعون لأستاذكم. سنطرح السؤال بثلاث طرق مختلفة. الطريقة الأولى كما قلنا إضافة علامة استفهام في الأخير فقط لتصبح الجملة vous écoutez votre professeur. إذن هنا بعد إضافة علامة استفهام تغيرت النبرة الصوتية التي تظهر على شكل سؤال. vous écoutez votre professeur، بينما في الجملة الأولى نقول فقط vous écoutez votre professeur، يعني نبرة صوتية مستقرة. أما في السؤال vous écoutez votre professeur، هنا النبرة الصوتية ترتفع مع نهاية الجملة. الطريقة الثانية on va ajouter est-ce que. La phrase sera alors est-ce que vous écoutez votre professeur. Est-ce que vous écoutez votre professeur. هل تنصتون لأستاذكم. هنا طرحنا السؤال en ajoutant est-ce que، يعني بإضافة est-ce que في بداية الجملة. La troisième façon, nous avons ici le sujet vous et le verbe écouter. إذن هنا le sujet هو vous، le verbe هو écouter. إذن سنقوم بتسبيق le verbe، c'est-à-dire écouter ثم نتبعه le sujet. La phrase sera alors écoutez-vous votre professeur. هل تنصتون لأستاذكم. écoutez-vous votre professeur. نشير هنا إلى أن عند تغيير أو عند القيام بالinversion du sujet on écrit un trait d'union entre le sujet et le verbe. نضع خطا بين الفعل والفاعل. أتمنى أن تكونوا قد استفدتم من هذا الدرس. لا تنسوا تقاسمه مع أصدقائكم لتعم الفائدة، والاشتراك في القناة والضغط على زر الجرس ليصلكم كل جديد. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.